الحمد لله الذي خلق الانسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الانس والجان. اما بعد، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. وقال تعالى في مقام آخر: قل يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: تبركت بالقرآن فإنه كلام الله وخرج منه. وقال عليه الصلاة والسلام: التائب من الذنب كمن لا ذنب له. وقال عليه الصلاة والسلام: كل بني آدم خطاؤون وخير الخطائين التوابون. وقال عليه الصلاة والسلام: دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن. وقال عليه الصلاة والسلام: من قرأ القرآن فاستداره فحلل حلاله وحرم حرامه أدخله الله الجنة ويشفع في عشرة من أهل بيته كلهم وجبت عليه النار. وقال عليه الصلاة والسلام: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. وقال الله تعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف. اللهم صل على اسم محمد، جسم محمد، روح محمد، بلد محمد. سڀ چئو سبحان. ڪجهه ته قاري عبدالصمد جو ڀت حلال ڪيو. ڏاڍيان ته چئو سبحان. محمد جا عاشق زور سان. هو سرمد، سرمدن، امتن، مدتن، جدتن، خدتن، مڪتن، مدينه. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو، هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو، پر ٽڪيٽ پاڻ ڀريندو، ڇو ته کجون ڦل پوٺن جون لٿيون. قاري عبدالصمد چئي ٿو، توکي به وٺي هلنداسين. دعا ڪيو مديني پاڪ هلون، جنهن هوٽل تي پنهنجي رهائش هجي. صبح جو نڪرون، ماڻهن کان پڇون مسجد نبي ڏي ڪهڙو رستو ويندو. هي شاعر ڇا ٿو چئي؟ ڪڏهن حاجي مون کي چوندا، محمد جو اهو گهر اٿئي. ڏاڍا نه ٿا چئو سبحان. عمران ڪتي هر شيء تي ٽيڪس هنئي آ، پر سبحان الله تي ٽيڪس ڪانه. سبحان الله جي معنيٰ ڇا؟ سبحان الله جي معنيٰ آهي الله پاڪ آ. ڇا کان پاڪ آ؟ کائڻ کان، پيئڻ کان، هلڻ کان، سمهڻ کان، ننڊ کان، زال کان، اولاد کان، هر شيء کان الله پاڪ آ. فرشتا عرش تي رپورٽ ڏيندا، مولا حسين وارا پاڻ گنهگار آ، پر چون پيا. رب ٿو چئي، هل جزاء الاحسان الا الاحسان. چڱائيء جو بدلو ته چڱائي آ. چڱائيء جو بدلو. ۽ اسان جا پوڙها ڇا چوندا آهن؟ چڱائي ڪئي؟ ها. ڪنڌ ۾ ڏئي نه، پوء تو چڱائي ڪئي ڪانه. پوڙها، اهي تنهنجو قانون آ. قرآن ٿو چئي، هل جزاء الاحسان الا الاحسان. چڱائيء جو بدلو. ان پوٽو هڪڙو ماڻهو توهان کي چانهه پياري نه، توهان ٺوڪي ماني کارائيس. قرآن جو اصول اهو آهي. قرآن جو چڱائي. رب ڇا ٿو چئي؟ فرشتا جيڪي چون ٿا الله پاڪ آ، اهي ڪيڏا به گنهگار آهن، ان کي گناهن کان پاڪ ڪري جنتن جي لسٽ ۾ نالو لکي ڇڏ. هو سرمد، سرمدن، امتن، مدتن، جدتن، قدتن، مڪتن، مدينه. منهنجو واعظ شروع آ پر اڌ عربيء ۾، خيرپور وارن جو زور وري انگريزيء تي آ، B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، شاهه حسين وارا جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو ٻوڙي آ، سدائين پيا باء پاس تي ڌڪا کائيندؤ. جنت کپي؟ هاڻي مان سکر تڪي رکي منهنجو جنت کپي. هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. اها تو واري جنت ڏکي آ. دعا ڪيو جي قاري عبدالصمد جي جلسي ۾ گڏ ٿيا ائين جنت ۾ به گڏ هجو. دعا ڪيو جي شاهه حسين باء پاس تي ملاقات ٿي آ نه ائين ڪعبي ۾ به ملاقات ٿي. دعا ڪيو جي جي مسجد ۾ گڏ ٿيا انهيء مديني ۾ مسجد نبويء ۾ ملاقات. ڏاڍيان نه ٿا جو صبح هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه سلامن دوامن قيامن قعودن جلالن جمالن صعودن عروجن بسبحان الذي اسرا في ليلة المعراج. ومركبه بالبراق الى المسجد الاقصى هو سيد الانبياء وامام الانبياء ثم صعد ثم عرج الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدره المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري ويٺا مان ڏسان ٿو ڪچڙيون سڀ محمد جا ديوانا آيا. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام حضرت مولانا اسد الله حيدري صاحب. هي ڀانيان ٿو نعرا هڻي وري مون کي به شهيد ڪرائين. تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. هي مان چوان ٿو 12 ربيع الاول جي رات هجي خيرپور جو چوڪ هجي هي ايڪو سائونڊ هجي. عشاء جي بانگ کان درود پڙهان، فجر جي بانگ تائين درود هلي، گاسليٽين کي خبر پئي ته جميعت وارا درود ڪيئن پڙهن. الله اڄ مان ايڏو سفر ڪيو آهي هن جلسي لاء سچي ٻڌايان رات مان نواب شاهه هوس اڍائي بجي اتان نڪتم وري اڄ رات سيوهڻ ٻه جلسا آهن ٻئي شاديء ۾ دعا ڪيو مان ڳائڻن کي به پٽندا ڳائڻا چوندا خدا ڪندو ٽنگ ڀڄ. ڀٽائي ڇا ٿو چئي؟ اندازو ٿو 3 ڪلاڪ 10 منٽ جو معاملو درود آ، هر جملي ۾ مٺي محمد جو نالو آ. 2-3 سال پهريون مان کي 3 ڪلاڪ 10 منٽ مان درود پڙهيو. 3 ڪلاڪ 10 منٽ مون کي درود اڄ به ياد آ. مان جو 3 ڪلاڪ وارو درود پڙهيو سڀ ته چئو سبحان الله. هڪڙو همراهه 7 سال کٽ تي بيمار ٿيو. 7 راتيون اهو درود دم ڪري پياريومانس. محبوب جي درود جي صدقي مولا شفا ڏنس. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ. الله ڇا ته خلق آهي. شاهه حسين باء پاس جون هوٽلون ئي ويران ٿي ويون. ان ڏينهن مان مڪه هوٽل تي هاڻي به وڃي ئي ٿو وڃي. ڀٽائي ٿو چئي اول نانء الله جو، اول نانء ڪلمي ۾ پهريون نمبر، آذان ۾ پهريون نمبر، تڪبير ۾ پهريون نمبر، نماز ۾ پهريون نمبر، قبر جي پڇاڻي ۾ پهريون نمبر. ڀٽائي به اها ڳالهه ٿو ڪري، لطيف ٿو چئي اول نانء الله جو. قرآن اهو سبق ڏنو، نبي سائين اهو سبق ڏنو، صحابه اهو سبق ڏنو، شهيد ڪربلا اهو سبق ڏنو، هاليجي مان اهي حڪا مليا، ٻير مان اهي پڙا مليا، امروٽ مان سبق مليا، رائيونڊ مان سبق مليا، ديوبند مان سبق مليا، شاهه حسين باء پاس وارا منهنجي قائد شهيد علامه ڊاڪٽر خالد سر سجدي ۾ رکي رت ۾ وهنجي نعرو اهو هنيائين ته پهريون نمبر الله. پير شهيد اسلام علامه ڊاڪٽر خالد مامون سومرو شهيد اسلام علامه ڊاڪٽر خالد مامون سومرو. اول نانء الله جو. چئو لطيف ڦريل آ ناسون اچي رهي. جيڪا ڳالهه ڀٽائيء ڪئي آ اها اسان ٿا ڪيون. سيد ٿو چئي اول نانء الله جو، هينئين منجهه هنڍا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان، پنهنجي جان بچاء، عشق عربيء ڄام سان، رکي نينهن نڀاء، پر مٺو نانء محمد جو، رڳ رڳ منجهه رچاء. سيد جو چنڊ چوڏهين رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ. سچ ڏکيو آ خدا جو قسم آ ملن کي ته سچ چئو. رمضان مسجد جي در تي اسان ملن جي پوليس چوڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن اسان مانيون چيڪ ڪندا آهيون. ڇا آندو اٿئي مڇي هلڪ مري مڇي ڇا آندو اٿئي رکو هتي واڱڻ ڦل پوٽا کائن مڇي تون ڇا تنهنجي پيء جي ماني. سچ ڪير چئي. هاڻي ته اچي وتو رمضان شريف ڪراچي ٽپي آيو آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. ڪهڙا مجاهد الله جي مهمان جو استقبال ڪندا. ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. مان ته سڄو سال رمضان کي ياد ڪيو. ڇو ته پر پوليس اسان جو ڌڪ به نه. جمعو به نه پڙهو، تراويحون به نه پڙهو، روزو به گهر کوليو. اهو ڪيڏو ظلم ٿيو اسان ملن سان. نه ته روزي کولڻ تي جيڪي مال ايندا آهي شربت، ملڪ روز اهي سڀ ڪسران ڪڍنداسين. پر رمضان کائڻ پيئڻ جو مهينو ناهي، رمضان جنت ڪمائڻ جو مهينو آهي. ملن جو مهينو آهي، درزن جو درزن جو پير. چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانء، ڪڏهن اڀري سنڙيو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان، اهو ڀٽائيء نبي سائين جي ڄمڻ تي چيو آهي. پر چوندم تڏهن جڏهن توهان ڏاڍيان چوندو سبحان الله. زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. ساڍي ٻارهين مان شروع ٿيو آهيان پوڻي ٻي تي منهنجو ٽائيم آهي. منهنجي بيان کان پوء نماز ٿيندي. ان وچ ۾ عزرائيل آيو ته به مان نه لهندس. الله هيڏو مان پنڌ ڪيو آ ڪجهه ته قدر ڪيو. وري اڄ رات مون کي پوئتي سيوهڻ پهچڻو آ ٻن پرو سانگهن به پروگرام آ پر نٿو وڃان ڇو ته هيڏي مولوي جام آهن هوڏي شاديء ۾ اڪيلو اسد الله آهي. الله ڀيجائي ڇا ٿو چئي کڻي نيڻ خمار مان. شاهه حسين وارا ڀيجائيء جا سيد جا لفظ ڏس. ٻار جو ڄمندو آ نه اوچتو اک کولي ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. سيد ٿو چئي کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر. سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو ڪمر، تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر. پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سان. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڏيا چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. ٻڌل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. ڪامل، هاليجي وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل، تبليغ وارا ڪامل، ديوبندي ڪامل، خدا جو قسم جمعيت وارا اٿو ڪامل. هڪڙا اٿو ٻيا اٿو عامل، عامل ماڻهو کي ماڻهو سان ملائيندو. 500 ٿو ڏيانء ڪم ڪري ڏي پڪو. اهي نه عامل. احمد وڃو سکر، وڃو خيرپور، فٽ پاٿ تي ناليء جي مٿان خاندانن ۾ ويٺا هٿ ڏيکار، تنهنجي قسمت ۾ ڇا لکيل آ؟ چئي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنندي. پاڻ پني پاڻ ٿڪن ۽ کنگهرن اسان کي قسمت ٿو ٻڌاء. قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمار کي آ، نه چپي کي آ، نه قبي کي آ. شاهه حسين وارا! قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. ڏاڏيا نه ٿا چئو، اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. نه ڏيکارين اڳيو ڇوڪرو ڪنهن کي هٿ. فقير در تي پنڻ آيو، فقير هٿ ڏس، فلاڻي ڇوڪري مون کي ملي. ايزي لوڊ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري ڇڏيو. سڄي خبر رب کي آ. قرآن پڙهان سبحان الله جو ٿو قرآن پڙهان. سوره تبار ٿو پڙهان تبار 29 سيپارو. قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي الا يعلم من خلق. سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو آ. ڄٽ ڦوڪو ويٺو هڻي باء پاس تي. سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇ جوڻس ڪوڙ ڇا ٿو چاهي. قرآن ٿو چئي سڄي خبر رب کي. ڪامل ڪربلا آيا اڄ امير، ويهي ويرن سامهون هنيائون ٿي تير، پر اها هئي تقدير علي جي اولاد تي. سيد جي علي جي اولاد کي جيڪي ڀائين گهٽ، پاڙون تن پليتن جون تون پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف چئي. ڀٽائي ٿو چئي اها هيڪاندا حبيب سين محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪريو چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها، پڻهين جو ڇا؟ ڀڄي ويا جو خيرپور جا ها، هو محمد جا يار. اڄ به روضي ۾ ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. هو محمد جا يار ها، تو وارو يار ٿورئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ڦريو پيو اٿس. هئا هيڪاندا حبيب سين، محب مٺا منجهار، صديق صادق صدق جو، سردارين سردار، عمر عدالت اڳرو. يار سبحان الله ۾ مزو ناهي ڏاڍا. ڀٽائي ٿو چئي عمر عدالت اڳرو. لطيف ٿو چئي عمر اهڙا فيصلا ڪري جو ڪافر ڪلما پڙهن. عمر باغ کائي عمر باغ پرين جو باغ. عمر عدالت اڳرو. عثمان عزت دار. ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو آهي. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار، پر زمردي جنسار حسن مير حسين. سيد جي اول اديبن جو از هما في الغار. ڀٽائي آ جيڪو ابوبڪر جو آ متان ڀنگ پي. سڀ قرآن مان دليل ٿو ڏي لطيف خدا جو قسم سيد جو فيصلو من شاھ حسين باء پاس وارا ڀٽائي ٿو چئي اول اديبن ٿيو اذ هما في الغار ٻيو عادل حسين نروار ٽيون ذوالنورين ظهورين دري ٻڌي دستار چوٿين ڪوٽ خيبر جو فتح ڪيو نروار اهي چارئي چڱا چوڌار هئا هيڪاندا حبيب. ڇا ٿو چئي؟ جوڙي جوڙ جهان جي، پاڻ ڪيئين پرواز. صحابه جا نوڪر ڏاڍيان جو سبحان. مزو نه ٿا ڪيو ڏاڍيان. جنهن سبحان الله چئي آ ٿورا اڳتي سري اچو. قريب قريب آ جنهن آگي بڙھ ڀائي موري سبي مهمان خاص آگي هتي سوري جو خلق وڏي آ يا قاري عبدالصمد کي الله برڪت ڏي ماشاءالله ماکي هاڻي ٽي شاديون زردارين جون ٽنهين ۾ مون کي گهرايو. چنو لٺ. چي مون لاء ڳائڻن تي به اهڙي رش نه ٿي جهڙي تو تي رش ٿي. ماشاءالله ماشاءالله الله برڪت ڏي. ڀٽائي ڇا ٿو چئي؟ اها هيڪاندا حبيب سين. الله. جوڙي جوڙ جهان جي پاڻ ڪئي پرواز، هادي حامي هاشمي، سردارين سردار، سونهين صاحبن سٿ ۾، منجهه مسجد مڻياندار. ڀٽائي ٿو چئي، چنڊ ستارن سان ٺهندو، محمد پنهنجي يارن سان ٺهي. زور سان ولين جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله ڇا ته خلق هئي. ڀٽائي ڇا ٿو چئي؟ سونهين صاحبن سٿ ۾ مچ مسجد مڻياندا، اهي چارئي چڱا چوڌار هئا هيڪاندا حبيب سين. انتهائي لمبو چوڙو سفر ڪري برادر مڪرم مجاهد اسلام ڀائرن جهڙو دوست مولانا فيض الله سولنگي صاحب جي انتهائي اصرار تي استاد غلام شبير صاحب جو ٻچڙو قاري عبدالصمد صاحب جي خصوصي دعوت تي جامع عبدالله بن مسعود ۾ شاھ حسين باء پاس خيرپور مان ته سائين صفي الله پنهوار صاحب جو بيان ٻڌڻ آيس پر سائين ويچاري مهمان جي احترام ۾ پنهنجو بيان هٿ ۾ ڇڏيو. الله کان دعا آهي ته رب سائين هن جلسي کي پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي. جلسو ڏهين بجي کان شروع آ. قاري عبدالصمد جو انشاء الله شام جو پنجين بجي تائين هي جلسو نعري تڪبير جي صدائن سان گونجندو. ويهندؤ يا ڀڄي ويندؤ؟ ويهندؤ؟ مان ڏسان ڪهڙا ڪهڙا مجاهد اهيو، مان ڏسان ڪهڙا مجاهد اهيو جيڪي منهنجو واعظ ٻڌي ڀڄي ويندؤ. سائين صفي الله چئي ٿو ڀلجي پيا. پهريون روزو رکي اچي باء پاس مڪه هوٽل تي ويٺي هڪڙو گلاس ٻيو گلاس اڙي اڙي جا پٽ تو ته روزي جا ٽائر ڪڍي ڇڏيا. شريعت چئي ٿي جڳ ئي معاف ٿيس. ڇا ته خلق آئي آ الله برڪت ڏي خدا جو قسم قاري عبدالصمد صاحب کي جو ڏينهن جو جلسو رات جو جلسو ٻڌڻ سولو آ ڇو ته رات جو رڳو زال کان موڪل وٺڻي آ بس شاهه حسين باء پاس جلسو آ مان وڃان ٿو مايون ڇا ڪنديون مايون پرون چانڊيو اهي ڏيڏريون ٻه ڏينهن ٽان ٽان ڪري ويهي رهنديون بس. پر ڏينهن جو سائين هوٽل به آهي، دڪان به آهي، خيرپور به وڃڻو آ، ڊي سي آفيس به ڪم آ، ايس پي سان به ملڻو آ، مختيارڪار سان ملڻو آ، ڪورٽ ۾ ڪم آ، اڄ سڀ ڪم ڇڏي محمد جو ذڪر ٻڌڻ آيا آهيون. زور سان. دڪان به الله جي حوالي، گهر به الله جي حوالي، ٻني به الله جي حوالي، ٻچا به الله جي حوالي، هوٽل به الله جي حوالي، اسان به آهيون الله جي حوالي. سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. دڪان به الله جي حوالي ڪر، سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. ٿي تحقيق تسليم ۾ لاهي غم و هم، پو قادر ساڻ ڪرم، سڀئي حاصل ڪندين حاجتون. قرآن ڇا ٿو چئي؟ وما تشاءون الا ان يشاء الله. مرضي تنهنجي نه هلندي، مرضي رب جي. قرآن ڇا ٿو چئي؟ والله غالب علي امره. مرضي رب جي هلندي، تنهنجي ٿورو ئي. هي چئي ٿو منهنجي پٽ جي شادي آ، منهنجي مرضي آ، مان بيان ڪران جو مان دول وڄائيندم، تان خبر جو ڇا وڃي. ڪلمو پڙهيو ٿي نه مرضي ڇو ٿو هلائين؟ منهنجي مرضي آ، تنهنجي مرضي نه، ننڍڙو هجان وڏو ڇو ٿين؟ تنهنجي مرضي نه، 16 سالن جو تنهنجي مرضي نه مان جوان هجان پوڙهو ڇو ٿو ٿئين؟ تنهنجي مرضي نه مان چاڪ هجان بيمار ڇو ٿو ٿئين؟ تنهنجي مرضي نه مان جيئرو هجان پوء مرين ڇو ٿو؟ نه هلندي تنهنجي مرضي، مرضي هن جي هلندي. اسان جي مرضي يوسف عليه السلام جي ڀائرن جي مرضي ڪهڙي؟ کوهه ۾ اڇليوس، مري وڃي. رب چيو مان کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندومانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ سڀئي نه ٿا ڳالهايو. فرعون ڪتي جي نيت ڪهڙي؟ حضرت موسيٰ پيدا ئي نه ٿئي. يقتلون ابناءڪم ويستحيون نساءڪم بني اسرائيل جا پٽ ڪوهي پيو ڇڏي، نياڻيون جيئريون پيو رکي ته موسيٰ پيدا نه ٿئي. پٽ ڪوهي پيو. توهان جي خيرپور ۾ به اسڪيمون ٺاهيندا آهن نه؟ ٺهيل روڊ به ٺاهڻا آهن. نئين روڊ کي هوا مال کائڻو اٿو ته مال. ناليون سڪيون ڇوڪريون آهن، ان جي ابتو وهايو ته پاڻي ڦل پوٽن جي گهرن ۾ ڪاهي ڇڏيو. مال کائڻو آهي، ڪم هلندو ته مال ملندو، اسان ملن جا پئسا ڦلندا آهن مزو کڻو کائين. يار ڪڏهن ڪڏهن سچ مون کان زوريء وهي ٿو وڃي. اسان جي حيدرآباد جمالي چيڪ پوسٽ آ اتي 17 سال ٿيا آهن مسجد پئي ٺهي. مون کان هڪڙي همراهه پڇيو مسجد ڪڏهن ٺهندي؟ مون چيو ملي جو گهر ٺهي ته مسجد ٺهي. اسڪيم ئي ابتي. مان کي چيئرمين چئي مان 3000 نلڪا کاڌا آهن. گهڻا؟ مون چيو کاڌئي ته سهي پويان ڪڍيئي ڪيئن؟ چي سائين پئسا کاتا کڻي. فرعون ابتي اسڪيم شروع ڪئي، يقتلون ابناءڪم ويستحيون نساءڪم، پٽ ڪوهو، نياڻيون جيئريون ڇڏيو، موسيٰ پيدا نه ٿئي. هاء رب جي قدرت، رب جو فرعون موسيٰ پيدا به ٿيندو، پاليندومانس به تنهنجي گهر. يار ڏاڍا نه ٿا چئو سبحان الله اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. ڪلهه مان ٽي جلسا ڪيا پر ههڙي خلق مان نه ڏٺي. اڃا ته جيڪا وري سيل ٿين تي رش ٿي. جيڪو ٿو اچي ٽچ ٽچ ان ڏينهن ايس پي جي دعوت ۾ آسي سڀ مون سان سيل نمرود جي نيت ڪهڙي؟ حضرت ابراهيم پيدا ئي نه ٿئي، رب چيو تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪندومانس. ابو جهل ڪتي جي نيت ڪهڙي؟ نبي سائين کي مڪي مان لڏايان، هجرت ڪرايان، جان ڇٽي، رب چيو ابو جهل ڪتا، تون ڪتي جي موت مرندين. قرآن ۾ لکيل آ، ابو جهل ميٽنگ ڪوٺائي، واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ، يا ته ڪمري ۾ بند ڪيوس، اڃ بک تي دنيا ڇڏي، يا ته قتل ڪري ڇڏيو، او يخرجوڪ، يا مڪي مان ڪڍو. رب ڇا چيو؟ رب چيو ويمڪرون ويمڪر الله. زور سان. ابو جهل تون به ٽلان ٿو ڪرين، مان رب به عرش تي شل ڪئي. يريدون ليطفئوا نور الله بافواههم والله متم نوره. اهي ڪافر ڪتا سازشون ڪري هدايت جي نور کي وسائن ٿا، والله متم نوره، مان رب جو وعدو آ محمد جي هدايت جو نور هر ڪچي پڪي گهر ۾ پهچندو. اڳيان رب ڇا ٿو چئي؟ ولو ڪره المشرڪون ولو ڪره الڪافرون. صفي الله موڪل ڏي ته مان ڪره جي معنيٰ ڪيان، پنهنجي ٻوليء ۾ ڪيان، ڀلي ڪيان. رب ٿو چئي ولو ڪره، ڪافرن جا منهن ڪارا ڪري دانگيون ملي محمد جي دين کي ڀيڙائيندس. زور سان. مرضي رب جي هلندي اسان جي نه. جمعيت جي دشمنن جي نيت ڪهڙي ته ڊاڪٽر خالد کي شهيد ڪيو، جاني ڇٽي، رب جو خبردار، ڊاڪٽر جي شهادت کان پوء مان رب جمعيت کي چار چنڊ لڳائيندس. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله، زور سان. رب جو جمعيت وارو هڪڙو ڊاڪٽر وٺانو ٿو، ڇهه ڊاڪٽر ڏيانو ٿو. هيڏانهن راشد پيو اچي، هيڏانهن ناصر پيو اچي، هيڏانهن طاهر پيو اچي، هيڏانهن طارق پيو اچي، هيڏانهن عطا پيو اچي، يه بازي موت ڪي بازي هي، يه بازي تم هي هارو گي، هر گهر سي ڊاڪٽر نڪلي گا، تم ڪتني ڊاڪٽر مارو گي. عمران جي نيت ڪهڙي ته مولانا کي سياست مان ئي آئوٽ ڪيان. رب جو تون وزيراعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليمينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندومانس. عمران جو چريو ته ڪائنات ۾ ڪونهي. الله ڇا ٿو چئي؟ مولانا فضل الرحمان کي مولانا فضل الرحمان نه چئوس. پاڻ به چوي ٿو کدڙا پوء تون ڇو ٿو چوين؟ چريو آهين. ٽن ڄڻن ٻن ماريو. ٽن ڄڻن تي نماز پڙهي، هڪڙي نماز ۾ ڳالهايو ته ٻئي چيو چريا نماز ۾ ٿورو ئي ڳالهائبو آهي، ٽئين چيو شڪر ٿيو جو مون ڪونه ڳالهايو. خبردار عزتن ڏيڻ واري رب جي ذات خدا جو قسم نبي سائين فرمايو معراج واري رات مان محمد جنت مان ٽي آواز ٻڌا. جنت مان ٽي ڪهڙا؟ هڪڙو قرآن جو آواز جيڪو قاري عبدالصمد جي مدرسي ۾ به هلي پيو. وري اڄ عالم گهرائي ايڪو سائونڊ لاء گهرائي ديڳيون لائي عالم گهرائي محمد جي قرآن جو واعظ ڪرايو. واري وا قاري عبدالصمد ٻئي هٿ بلند ڪري قاري عبدالصمد کي سلام. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. نه ته عمران چئي ٿو ڀئي ڪرونا اچي ٿي، ڪرونا ڪونه ٿي اچي کدڙا خبردار جنت مان قرآن جو آواز اعليٰ تعليم قرآن جي آ شاھ حسين وارو سي منهنجي ڪئي آ هاڻي اعليٰ تعليم حاصل ڪرڻ لنڊن ٿو وڃي لنڊن اعليٰ تعليم آ انگريز ڪتي جي قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي سبح اسم ربک الاعليٰ مسلمانؤ توهان جو قرآن به اعليٰ آهي، محمد به اعليٰ آهي، توهان جو رب به اعليٰ. اعليٰ تعليم قرآن جي آ. مسلمان ٿو چئي اعليٰ تعليم انگريزي آ. مان ڪاٿي وڃان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي بجليء جي تنبي تي چڙهان. چون ٿا جهڙي تي وڻئي چڙهو لائيٽ آهي. مسلمان ٿو چئي اعليٰ تعليم انگريزي آ. واڻيو جيان ڏک نه ڏيان، يهودي جيان ڪلمي وارو. اعليٰ تعليم قرآن جي آ. انگريزي ۾ گٽ مٽ ڏس ڏس. هاڻي حيدرآباد مان کي هڪڙي چيو سائين مان فل انگريزي ڳالهائيندو آهيان. مون چيو انگريزي ته گڏهه به ڳالهائيندو. گڏهه هينگ ڪندو آهي نه ڇا چوندو آهي how are you. اسان جو نبي به مٿي آ، قرآن به مٿي، عرشن مٿي عربي وڄو، معراج واري رات ست ئي آسمان هيٺ، مٺو محمد مٿي، صديق الاقلام هيٺ، مٺو محمد مٿي، رف رف هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، سوا لکن به هيٺ، مٺو محمد مٿي، شاهه حسين باء پاس وارا، جبريل هيٺ، محمد اڃا مٿي پيو آهي. سڄي دنيا هيٺ، مٺو محمد مٿي. متان ڪو ڪچڙو چوي مان جهڙو آ، مان جهڙو آ، تو جهڙو آ. توکي پگهر اچي ته ڌپ، حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تو ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تون اشارو ڪري ماڻهو بجو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پوي. تون ننڊ ڪري وضو چٽ، نبي ننڊ ڪري وضو برقرار. حضرت بلال سائين ٿو فرمائي مان آذان ڏني، سائين جن آيا، سنت پڙهي آء هلي پيا، اک لڳي وئي، ننڊ وٺي وئي، مان قدمن کي چميو، الصلوة حاضر يا رسول الله، الصلوة حاضر يا رسول الله، الصلوة حاضر يا رسول الله، نماز جو ٽيم ٿي ويو آهي، جماعت اچي وئي، سائين جن ننڊ مان اٿيا، سڌا مصلي تي نماز پڙهايون، سلام ورايون، مصلي تي ويٺا، مون چيو سائين توهان ننڊ پيا آهيو، وضو ڪونه ڪيو، پاڻ فرمايو بلال توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. يا رسول الله توهان جي ننڊ ڪهڙي آ؟ پاڻ فرمايو تنام عيناي ولا ينام قلبي، منهنجون اکيون ننڊ ڪن، دل مولا جو ذڪر ڪندي آ. جنهن جي دل سجاڳ هجي. ڀٽائي ڇا ٿو چئي؟ تن تسبيح من مڻيو، دل دنبورو جن. تن تسبيح سڄو جسم تسبيح ڪر. اک اهو ڏسي جيڪو رب چيو، ڪن اهو ٻڌي جيڪو رب چيو، وات اهو کائي جيڪو رب چيو، هٿ اهو پڪڙي جيڪو رب چيو، پير اڏي هلي جيڪو رب چيو، دل اهو سوچي جيڪو رب چيو. اسان جي ڇوڪرن جي ڇل نه باء پاس تي ڪاري برقعي تي نظر پئي پوء ڪنڌ پيو ڀڄ. اڙي ڪمند جي ٽهڙي ٿي اچي ته منڊي نه ڀڃي. ديدار ڀائي اڙي چئو نه پڻهين کي ته ڪا ڏموري بلا آڻي. نظر تي ڪنٽرول ڪيو نه ته نماز خراب ٿيندؤ. نظر غلط وئي نماز خراب. شاهه حسين باء پاس تي ڪا چنگچيء ۾ چڱي شيء ڏٺئين، ان کي چتائي ڏٺئين، دل ۾ ويهي وئي، هاڻي اچي نماز ۾ بيٺو. الله اڪبر. هي چنگچيء ۾ ويٺي ڪيڏي ڀلي آهي. ان کي نه نمبر ڏيانس ها يا وٺانس ها. بيٺو نماز ۾ آ، دل ۾ چنگچيء واري ويٺي. اها نماز ڪهڙي ڪم جي آ؟ حضور ٿو فرمائي، لا صلاة الا بحضور القلب، نماز اها اٿو جو توهان جي دل عرش سان اٽڪيل هجي. هاڻي مان ڄامشوري يونيورسٽيء ۾ تقرير ڪئي. يونيورسٽيء جا ڇوڪرا صفا سڌريل اٿو، الله حياتي ڏين. مان کي هڪڙي چيو سائين اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون ته به توهان ملان سڙو ٿا. مون چيو الله جي قدرت بنا ڇوريء جي مک ۾ اچي ٿي. الله جي قدرت ڪيئن ڏسي آهي؟ هن چار آيتون ٿو پڙهان سبحان الله جو ته قرآن پڙهان زور سان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪريو جا ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. جتن تائين مسجد ڀرجي. رب جي قدرت ڪيئن ڏسڻي آ؟ قرآن پڙهان. رب ٿو چئي افلا ينظرون الي الابل ڪيف خلقت، منهنجي قدرت ڏسڻي اٿو ته اٺ کي ڏسو. رب ٿو چئي اٺ ڏسو، هي ٿو چئي پرايون مايون ڏسو. رب ٿو چئي منهنجي قدرت اٺ آ. شاهه حسين باء پاس وارا. اٺ ويهندو آ نه ڪيئن ويهندو آ؟ اٿندو آ. خدا جو قسم الله ٿو چئي منهنجي مان قرآن ٿو پڙهان. ڪائي سائنس ناهي قرآن آ. رب ٿو چئي افلا ينظرون الي الابل ڪيف خلقت، منهنجي قدرت اٺ آ. منهنجي قدرت اٺ آ. مولا ٻي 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 قدرت ٻجا. ويل السماء ڪيف رفعت، رب ٿو چئي منهنجي ٻي قدرت آسمان آ. ڦل پوٽن مسجد ٺاهي آ ته به ست گاڊر هنيا اٿئون ته ڪا سر ڪري نه پوڙهي جو مٿو نه ڦاٽي. رب ٿو چئي ويل السماء ڪيف رفعت، ٻي قدرت منهنجي آسمان آ، بغير عمد ترونها، ڪوئي ٿنڀو ڪونهيس، ثم ارجع البصر ڪرتين، نهاري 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 ٿڪجي پوندين، منهنجي بنايل ڇت ۾ توکي عيب نظر ڪونه ايندو. رب ٿو چئي، وَإِلَى الْجِبَالِ ڪَيْفَ نُصِبَتْ. چئي ٿو مان ڪٿي چوندو آهيان مولا ڳيچيء ۾ پئجي ويو. رب ڇا ٿو چئي؟ وَإِلَى الْجِبَالِ ڪَيْفَ نُصِبَتْ. اي الله ٿو چئي ٻي منهنجي قدرت جبل. رب ٿو چئي جبل پيدا ڪيم جبل. ڇو ته رب زمين پيدا ڪئي نه لڏي ٿي لڏي زمين. رب چيو لڏندي ته خيرپور وارا سمهندا ڪيئن؟ زلزلي ۾ ننڊ ايندي اٿو؟ ڇت لڏي سمهندؤ؟ ڀت ڪري سمهندؤ؟ امان ڀت ٿي ڪري! رب ٿو چئي، جبل پيدا ڪري زمين کي قابو ڪيم ته منهنجي خيرپور وارا سڪون جي ننڊ ڪن. چوٿين چوٿين آيت ٿو پڙهان چوٿين آيت ٿو پڙهان قرآن ٿو پڙهان قرآن ڇا ٿو چئي وَإِلَى الْأَرْضِ ڪَيْفَ سُطِحَتْ. الله سورة غاشيه ٿو پڙهان رب ٿو چئي وَإِلَى الْأَرْضِ ڦل ڦوٽا فقير ڪٽوهر فقير ڳنڀير فقير تنهنجي پيرن ۾ جيڪا زمين پئي آهي نه اها منهنجي قدرت. ايڏو سخت نه ڪيومانس جو توهان هلو توهان جا پير ڦٽي، ايڏو نرم نه ڪيومانس جو هلو توهان ڪپجي پئو، ڪرين اچي ڪڍي، هونء سخت وري ريج ڪري کجو پوکيو، ووڻ پوکيو، ڪمند پوکيو، ساريون پوکيو، ڪڻڪ پوکيو، اها زمين منهنجي قدرت. ان ڪامريڊ کي مون چيو، هروڀرو جي توکي اتي قدرت ڏسڻي آ جاتي تون ٿو چئين. ته پوء اهو پيڪيج به آهي. چي اهو پيڪيج ٻڌاء. منهنجو رب ٿو چئي الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا. رب ٿو چئي اتي توکي قدرت ڏسڻي اٿئي ته پوء شادي ڪر. پوء نڪاح ڪريس، پوء يا تنهنجي يا پوء سڄو پيٽ ورڪ ٿو ڪري. رب جي قدرت تي عقل نه هليا. نبي سائين معراج ڪري آيا، ابو جهل کي ٻڌايو. ابو جهل، ابو جهل ڇا چيو؟ الائي ويو الائي ڪو نه ويو. ابو جهل آيو سهڻي ابوبڪر جي در تي. چي ابوبڪر، چي جي دل هي، چي تو وارو يار ڇا ٿو چئي؟ چي ڇا ٿو چئي؟ چي چوي ٿو هڪ ئي رات ست ئي آسمان، سري گلا ڪلام، رف رف، عرش ڪرسي، لوح قلم، 14 طبق، جنت جهنم، رب سان ملي موٽي آيو آهيان. ابو جهل چيو ابوبڪر! عقل مڃي ئي ٿو ايڏي وڏي منزل هڪڙي رات 27 هي هي صديق جو جواب پڇا چي ٿو ابو جهل سڄي دنيا ڪوڙي آ محمد سچو آهي. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. شان صحابه جناب صديق اڪبر جناب صديق اڪبر فاروق اعظم شان صحابه. الله اڪبر نبي سين معراج تي وڃن پيا. جبريل رات جو پيو وٺي هلي. ڪڏهن؟ ڪڏهن ڳالهايو نه ٿا ڪڏهن؟ رات به ستاويهه رجب چنڊ به نه، مڪو سڄو ننڊ پيو آ، وٺيو پيو هلي رات جو ڪڏهن؟ ڪڏهن؟ ربا رات جو ڇو گهرائي؟ شاهه حسين باء پاس وارا پڇن ٿا، رب ٿو چئي. رات جو ان جي ڪري گهرايومان جو يار سان ملبو يار رات جو. رب شاهه حسين باء پاس وارا پڇن ٿا رات جو ڇو گهرائي؟ رب چيو اڄ رات مان کي فيصلو ڪرڻو جيڪو معراج جو منڪر آ اهو ابو جهل زنديق آ جنهن معراج جي تصديق ڪئي آ اهو ابو بڪر صديق آ. ويندي ويندي نبي سائين جبريل کان پڇيو ستين آسمان تي چي رات جو وٺي آيو آهيان ڪير مڃيندو صبح جو مان مڪي ۾ ڳالهه ڪيان سڀ ننڊ پيا ڪير مڃيندو. ابو جهل چيو الله جبريل چيو ڪير مڃي نه مڃي پر سهڻو صديق ٿو محمد جي ڳالهه کي مڃي. الائي نه ڪندا ڪيو الائي ابو جهل ڪئي. الائي جي ڪنهن سان راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، يا تنهنجي سڄي دوکي بازي آ. ڪلمو پڙهي پوء الائي ڪبي آ، مونکي بيلچو ته کڻي آ. ڪلمو پڙهي جي پوء الائي ڇا جي. صوفي معنيٰ ڪير ۾ ڪير. پيو شڪ پيدا ڪندو. هاڻي مان ڄامشوري ٿڪي ري هڪڙو ڪامريڊ اٿي بيٺو. مون کي چيائين نبي سائين معراج تي ويا؟ مون چيو ها. چيائين عقل نه ٿو مڃي، مٿي گرميء جا علائقا، ٿڌ جا علائقا، مٿي آڪسيجن آهي ئي ڪونه، بنا آڪسيجن جي ماڻهو رهي نه ٿو سگهي، جيئرو مري ويندو، تنهن ملان ڳالهيون ڪهڙيون ٿا ڪيو ته مان ڪهڙو ڌڪ هنيو آهي. منهنجو تون ماء جي پيٽ ۾ گهڻا مهينا رهين؟ چي 9 مهينا. منهنجو اوڏي آڪسيجن پوري ڪونه ٿي. ڪتو جو ڀونڪي ته ياسين بڻجي. لاء جوتو ڏيس. ڪتو ڀونڪي نه مان سائين سچي رحمت جي پر ڪتي کي ڪهڙي خبر تون گهڻ بي شرم آ. خبردار! نبي سائين الله حضور جي هر ادا نرالي آ هر ادا خدا جو قسم تون به ڄائو آ مان به ڄائو نبي سائين به ڄاوا ڏينهن رات جو فرق اسان پيا ڄمون نه امان اسپتال داخل بابو ٻئي هٿ مٿي ڪري اسپتال جي در تي روئي پيو خدا ڪري ڇورو خير سان ڄمي باڏو نه کپائڻ پر نبي سائين ڄاوا امان ٿي چئي ايڏو نور نڪتو ايڏو نور سبحان الله جو ته پوء ڏسان زور سان امان ٿي چئي ويٺي ته مڪي ۾ هان پر شام جون ماڙيون مان آمنه پنهنجي اکين سان ڏسان. ۽ حضور ڄاوا ڪيئن؟ ڄمڻ سان سر سجدي ۾. اسان جا ڄمڻ سان رانڀٽ. سڄي خيرپور جي مٿي جو کڻي. هاڻي مان سکر اهي آواز ڪڍيا، مان هن ماڻهو موڪليو جلسي ۾ چي ڏسو ڪنهن جي ڊليوري ٿي آ. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. هئي هئي ڄمڻ سان ڇا پيا چون نماز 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 نماز. اڄ. کوڙ صوفي چون ٿا سائين نماز تي ٿوري يا ڏاڙهي پٽڪي تي ٿوري يا نيت صاف هجي. ڇا ٿا چون نيت؟ نيت؟ تنهنجي نيت صاف آ نه پوء کائڻ تي ڇو پائين؟ نيت صاف آ نه هٿ ائين ٿو هجي بس. حضور ٿو فرمائي، من اقامها فقد اقام الدين ومن هدمها فقد هدم، جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. ومن هدمها فقد هدم الدين. مون کي چيائين ڪربلا ٻڌاء. مون چيو مان مصروف آهيان ڏاڍو شادين جا پروگرام مان پڄي نه ٿو سگهان. مون چيو ٻن جملن ۾ ڪربلا ٻڌايائين. چي تون عجيب مولوي آهين ڪربلا جو هيڏو وڏو داستان ٻه جملا. مون چيو ها. چيائين ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه ٻه ٻه. پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪرو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اسان حيدر جا اسان حيدر جا اسان حيدر. جا حبدار آهيون ڪدا آل نبي سان پيار آهي. ڪربلا مان ٻه سبق وڏا مليا. پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. ٻيو سبق بيبين پڙدو نه ڇڏيو. خدا جو قسم منهنجي تقرير يا ٻڌرايو نه چون اي چريو ملو ڇا ٿو چئي. نه ٻڌن نه چانهه پياري ٻڌرايو. اڃا نه ٻڌن ماني کارائي ٻڌرايو. اڃا نه ٻڌن نه حلوي جي ديڳ لاهي جو ٻڌرايو. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني سجدي ۾ جا کي سر ڪٽايا حسين. هاڻي اسان ڀٽ شاهه تي جلسو ڪيو ڊاڪٽر صاحب ياد هڪڙو ماڻهو روئي پيو رڙيون رام ڀٽ مون چيو ڇو ٿو روئين چيس مان جميعت جو ناهيان تانئين جماعت جو ناهيان مون چيو ڇو ٿو روئين چيائين ڊاڪٽر جي شهادت کان پوء پڪ پئي آ ته حسيني قافلو جمعيت وارن جو آ. مون چيو ڪيئن؟ چي اسان جو مولا حسين شهيد ٿيو ته به سر سجدي ۾، توهان جو ڊاڪٽر شهيد ٿيو ته به سر سجدي ۾. نيزي پي سردار. قرآن اسان مولوي به پڙهون ٿا. ايڪو سائونڊ هڻايو، شاميانا هڻايو، پر سهڻي عليء جي ٻچڙن ڪيئن قرآن پڙهيو، نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيتين، قرآن اس طرح سنايا حسين ني. نبي سين جنت مان ٽي آواز ٻڌا، مان پنهنجي موضوع ڏي اچان، هڪڙو قرآن جو آواز. اسان جي گهرن مان ڳائڻ وڄائڻ جو آواز ٿو اچي. اشارو ڪرين آئون اڏامي اچان ها پيٽرول پيل اٿئي يا خدا جو قسم آ اهڙا بي حيا گانا ٺاهيا اٿئون نه چوڻ وارن کي شرم آ نه ٺاهڻ وارن کي شرم آ نه ٻڌڻ وارن کي شرم آ منهنجو يار آهي هتي وچون بي حيا ٿا بنايو ان امت کي. شهزادن ميراڻي جا مولود ٻڌو حاجي امداد الله ڪونه چوندو آ ايمان به تازو ٿئي. نبي سائين جنت مان قرآن جو آواز هڪ ٻيو جتيء جو آواز جبريل هي ڪير آ؟ يا رسول الله هي سهڻو بلال آ گهمي فرش تي ٿو آواز عرش تي ٿو رسي. ذات تي ڏات ناهي پل پوٽا فقير او ڳنڀير فقير. ذات تي ڏات ناهي. ڀٽ هي ٿو چئي راڻي وٽئون رات نئون نياپو آيو. لڌائون لطيف چئي ڏاتر وٽئون ڏات. ڪو نه پڇئي ٿو ذات جيڪي آيا سي اڳيا. ٽيون آواز نبي سائين ڪهڙو ٻڌو؟ ٽيون آواز جنت جي حورن جو نبي سائين جي سنت مبارڪ ڏاڙهي ڏٺي ته سهرا پيون چون. اسان واريون حوران به سهرا چونديون آهن الله حياتي ڏيو نه رڳو ڪوڙ هڻنديون. الله ماين جا سهرا ڏند ته رڻ لڄا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جهڙا. هڻ ڪوڙ ماسي چپران. پر جنت جون حوران ڇا پيون چون؟ چون پيون سبحان من زين الرجال باللحى پاڪ اهو الله جنهن مردن کي سينگاريو آ ڏاڙهيء سان. جنت جون حوران مايون الله ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. هيئن جو بٽڻ ٿيون هڻن. مڙس کي جنوريء ۾ پگهر. زال مڙس مان ڪم ڪڍندي ته به ٻن طريقن سان. يا ته مهڻو ڏيندس، توکئون ته جمعو ڀلو آ. 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي گهر ته ڇڳل کٽ. ڍڪي مينهن ڪپائي هندورو وتين ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان. يا زال ڪم ڪڍندي ته روئي، روئڻ ته ماين ۾ فيٽ ٿيل. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. زال روئي نه شال. اهو مڪر آ ماين جو. نبي سائين معراج ڪري ماين کي واعظ ڪيو ماين کي اي اي نبي سائين معراج ڪري آيا ماين کي واعظ ڪيو سبحان الله جو ته اهو واعظ ٻڌايا نه يار هاڻي تان ٿڪجي پيا آهيو نه نه ڀلا جيڪي ٿڪا اهو ڏاڍيان جو سبحان الله. چڱو جو پکا بند ٿيا. نبي سين معراج ڪري آيا، ماين کي واعظ ڪيو، ماين کي ڇا چئون، يا معشر النساء، اي عورتن جي جماعت، ڇا معاملو آ جو مردن جي مقابلي ۾ مايون جهنم ۾ گهڻيون ڏسي آيو آهيان، ڇو؟ مڙسن جي نافرماني ڪنديون آهن. ڪمائي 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 مڙس گنجا ٿي ويا، حرام جو رن جو رام جو پٽ. هندوري ۾ پئي لڏندي ته به رام رام. ٻيو تڪثر اللعنة، لعنت جام ٿيون ڪيو، ڪڪڙ تي، ڪتي تي، ڪانء تي، لک کان ته لهو ئي نه ٿيو. ماين جو يا رسول الله! هاڻي اها ڪمزوري اسان ۾ آهي ڇو ته پاسيريء مان پيدا ٿيل آهي. مائي پيدا ٿي اٿو کٻي پاسيريء مان، اما حوا پيدا ٿي حضرت آدم عليه السلام جي کٻي پاسيري چيائون جا خبر اٿو پاسيري ڏٺي اٿو نه؟ پاسيري هوندي اٿو مهراڻ گاڏيء جي ڪمانيء وانگر هوندي اٿو. ان کي سڌو نه ڪجو، سڌو ڪندو پٺي پوندو. کوڙ مرد چوندا آهن. مايون وڏيون هوشيار. هڪڙي مائيء کان مون پڇيو، ڀلي مائي ڪهڙي هئي؟ چي، ڀلي مائي هئي بي بي حوا، اما حوا. مون چيو، ڇو مائيء جو حق هڻندو؟ مون چيو، ڇو ڀلي هئي؟ چي، ان کي سس ڪانه هئي. سسن جا ته سور ئي الڳ اٿو. شاديون ڪيو ڇوڪرؤ ته سسن جي ور چڙهو. پوء ماين چيو يا رسول الله! کٻي پاسي مان پيدا ٿيل آهون اهي ڳالهيون ته آهن. پاڻ فرمايو خيرات جام ڏيو. خيرات ڏيڻ شروع ڪيو نبي سائين جي چادر ڀرجي وئي. حضور سائين جن هٿ کنيا الله! مردن جي مقابلي ۾ عورتن جي دلين کي نرم فرماء. پاڻ فرمايو، مان معراج ڪري هيٺ لٿس، مان کي رب سڏ ڪيو، او سهڻا محمد، جي مولا، امت کي نياپو ڏجان، نياپي موڪلڻ وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي ڏيڻ وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي ته چئو سبحان الله. زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. اڄ يار ڦل پوٽا گوء کڻي ويا. الله ان ڏينهن يارهين رنڊ ۾ مان چندو ڪرايو آ 74,000 ڪيش 350 مڻ ڪڻڪ. هي ڇو ته هي حضرت مولانا جهل ته پئي نه اها ڳالهه پهريون ڪيو آ ته مان واعظ ئي اوڙو سائين ويٺو آ فيض الله رکوس قرآن مٿي تي مون کي چيو اٿئي مان تقرير ئي اوڙي ڪيان سڄي حضرت عثمان سائين کي چيان جي اٽي جا پيسا به کيسي ۾ نه معراج واري رات نياپو نياپي موڪلڻ وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي ڏيڻ وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي ته جو سبحان الله. مائيء کي ته قرآن ڏاڍيان ناهي پڙهڻو. مائي پاند ئي نٿي ڏئي سگهي. بي بي رابعه بصري هن مدرسي ۾ اچي نه ته به بانگ ڦل پوٽا ڏيندي. مائيء کي بانگ ناهي ڏيڻي. مائي بانگ ڏيندي ته سڀ ڦل پوٽا ڏسندا. ان جي آواز ۾ ڪرنٽ آ. تڏهن ته ڌاري ڏنڊ هڻي ماين نٿي ان سيٺين کي ڦاسائڻ چاهي. ها سکر جي ايس پي ڪونه مون کي فون ڪئي مون کي چيس سائين لکين ماڻهو يوٽيوب تي تنهنجي تقرير ٻڌن ٿا هن موضوع تي ڳالهاء عورتن جي آواز تي هرکجي چڱا ڀلا ڌاڙيلن جي ور ٿا چڙهن ها اها رپورٽ ڪي ٽي اين تي هلي اوچتو ڄٽ ڏي فون اچي هلو صنم پئي ڳالهايان. اڌو عشق ۾ انڌو مينهن کپائي پيو ايزي لوڊ موڪلي. ڇهه مهينا ڍنگ ڪيائين پوء چيائين جاني ڀلا ملاقات ڪڏهن ڪبي؟ جو تون مير ڳوٺ مان نڪر مان سکر مان ڳوٺ مير منداري پل تي مغرب نماز کان پوء تون به اتي ته مان به اتي. اتي ڇهه ڌاڙيل اڳ ئي ڪلاشنون کنيون بيٺا، پل ۾ لڪيا. جي گذارو ٿيو، هن ڄٽ بريڪ ني چائي، ڌاڙيل نڪري ويا، هت ڪليشن. آ جا ميري بالوان تيرا انتظار هي. ٽڙو ٽڙ. ڪاڏي وئي صنم ڪاٿي آ ماهي صنم. مڙس اڳواٽ ٿي ويو، ڌاڙيلن جي حوالي. ٽئين ڏينهن چٺي آئي، 3.5 ڪروڙ ڏيو ته همراهه ڏيون ها. هاڻي چٻو 3.5 ڪروڙ لهي. معراج واري رات نياپو پيو اچي، نياپو ڪهڙو؟ ڪهڙو؟ ٻجا، چي چئجان ته پيء ماء جي عزت ڪن. پيء ماء، پيء ماء، پيء ماء. اسان جي ڇوڪرن کي ته پيء ٻي نه ٿئي. نبي سائين فرمايو، پيء جا چار ادب اٿو، لا تمشي امامه، پيء جي اڳيان نه هلو، ولا تقعد قبله، پيء کان پهريون مجلس ۾ نه ويهو، ولا تدع باسمه، پيء کي نالو وٺي سڏ نه ڪيو، ولا تسبت له، پنهنجي پيء کي گاريون نه ڏيو. اڄ باء پاس هوٽل تي ويٺا ڇوڪرا پيء جي گلا ٿا ڪن. بابو ڪجهه نه ٿو ڪري، بابو ڪجهه نه ٿو ڪري، پڻهين ڪجهه ڪيو تڏهن ته تون ڄائو آهين. مسجد آيا بريڪ تي نه چڪو ڄام ته سڀ پول پڌرا ٿيا. پيء جي گلا ٿو ڪري، ٻڍي نه ٿو مري. نه پڇنداسين پيء کان. بابا! نه پڇندا ڪيو پيء کان. تنهنجي ڪري ڳوٺن تي پٿر ڪوٺي، تنهنجي ڪري مزوريون ڪئي، چوريون تو ڪيون، ڏوهه تو ڪيا، ذليل پيء ٿيو، وڏيرن جي سامهون اڄ پيء کان ٿو پڇي. حضور جي حياتيء جو واقعو ٿو ٻڌايان، نبي سائين جي زماني وري فيض الله ويٺو آ، منهنجو يار آ، مون سان گڏ پڙهيو. هڪڙو پٽ پنهنجي پيء کي مڻ جون جو ڏئي ٻاهرين ملڪ ويو هليو. نبي سائين جي زماني الله ٻن سالن کان پوء آيو، پڻس جو کپائي ڇڏيا. پيء کي چيائين مان کي موٽائي ڏي. چيائين با گهر ۾ تنهنجا ٻچا منهنجا ٻچا کپي پيا، نه ڏي نه ته مان نبي سائين کي دانهن ٿو ڏيان. پيء چيو ڀلي وڃ نبي سائين کي دانهن. پٽ آيو نبي سائين کي دانهن ڏيڻ. پيء مصلو وڇائي هٿ کنيا، مولا فيصلو تنهنجي نبيء وٽ ويو آ، فيصلو اهڙو ڪرائجانء جو مان اڇي ڏاڙهيء ۾ لڄي نه ٿيان. ائين نه ٿئي مان پٽ جي اڳيان شڪي ٿيان. بس پوڙهي پيء جا ڳوڙها عرش تي پهتا. رب جبريل کي موڪليو، جبريل! وڃ منهنجي سهڻي نبيء کي چئو ته هن پوڙهي جي پارت اٿئي. نبي سائين پٽ، نبي سائين پٽ کي چيو، وڃ وڃي وٺي آ پنهنجي پيء کي. ڪٿي؟ وٺي آ. چيائين، هل نبي سائين سڏ. حضور سائين اٿي بيٺا. هي پوڙهو هڏڙن جي مٺ لٺ هٿ ۾. نبي سائين چادر وڇائي، فرمائين چادر تي ويهه، تنهنجو پٽ مان ڏي آيو، تون ڪاڏي وئين؟ چيائين يا رسول الله! مان ان رب کي دانهن ڏيڻ ويو هوس، جنهن تو محمد کي سچو نبي ڪري موڪليو آهي. بس ائين جو چئين، رحمت جو درياء ڇلڪي پيو، اکين مان ڳوڙها نبي سائين جن ٻئي پاڻ فرمايو، پٽ جي ٻانهن وٺي پيء جي هٿ ۾ ڏئي حضور فرمايو، انت ومالک لابيک، تون ۽ تنهنجي ملڪيت تنهنجي پيء جي ملڪيت آ، هت مڻ کپايو اٿئي، 70 ٻوريون کپائي توکي پيء کان پڇڻ جو حق ناهي. بابو ته ڪعبو. ماء جي پيرن ۾ جنت آ. ماء جي پيرن ۾، ماء جي پيرن ۾ جنت آ، زال جي پيرن ۾ سينڊل آ. توهان جي مرضي آ، جنت ڪمايو يا سينڊل ڪمايو. اڄ نوجوان جيڪا ماء لاء ٻولي ٿا ڳالهائين، امان ڪراڙي ٿي وئي آ، امان کنگهي ٿي، امان ننڊ ٿي ڦٽائي، 9 مهينا توکي پيٽ ۾ کين تڏهن چري ڪانه ئي. ڌوٻياڻي بڻجي تنهنجا لٽا ڌوتئي، تڏهن چري ڪانه ئي. بورچاڻي بڻجي تنهنجا کاڌا تيار ڪئي، تڏهن چري ڪانه ئي. زهرا چئي، لاڏو ڪريو، موڙ ٻڌي، توکي لقمان مان پرڻائي آئي، تڏهن چري ڪانه ئي. اڄ ٿو چئين امان چري آ. نه ستايو ماء کي، ماء ماء آ. نبي سائين ڪعبي جو طواف پيا ڪن، صحابي گڏ آ، هيئن ڪانبو ٻڌل ٿس، جي گاهه وارا ماڻهو ٻهراڙي ۾ گاهه لا ڪانبو. نبي سائين فرمايو ڪانبي ۾ ڇا ٿي؟ يا رسول الله هي منهنجي امڙ آهي، هي منهنجي امڙ آهي، هي منهنجي امڙ آهي. يا رسول الله صفا باربو به ائين ڪرايومانس، عرفات به ائين کڻي ويومانس، منا به ائين ڪرائيمانس. يا رسول الله مان ماء جو حق ادا ڪيو؟ پاڻ فرمايو نه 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 9 مهينا جيڪو توکي پيٽ ۾ کنيائين نه سمهي سگهندي هئي نه بيهي سگهي نه ويهي سگهي. نه کائي سگهي نه پي سگهي، 9 مهينا جي توکي ماء پيٽ ۾ کنيو، انهن راتين مان هڪڙي رات جو به تو ماء جو ٿورو نه لاٿو. خيرپور وارؤ ناراض نه ٿيو ته مان هڪڙو اڄو جملو چيون وڃان. دنيا ۾ وڏي ۾ وڏا پير، وڏي ۾ وڏا مرشد پي ماء ٿا. خدا جو قسم آ پي ماء کان مٿي ڪوئي مرشد ڪونهي. ميڏا مرشد ميڏا مرشد ميڏا سڃاڻي ناهه تيڏي مرشد ڪون. وڏي ۾ وڏو پير ابو آ، وڏي ۾ وڏي بيبي امان. ان کان مٿي ڪوئي مرشد ڪونهي. ڄٽن پيرن کي ڌاٻا ۽ کاڌا کائي ٿا ڏيو، ماء کي عيد تي جتي نه ٿا وٺي ڏيو، پادر کائيندؤ. ماء ماء آ. حضرت امام بخاري رحمة الله عليه ڄائو هو نه نابين هو. الله. دائي وڃي ٻڌايو ماء کي ٻچو ڄائو ٿي نابين ٿي. ماء مصلو وڇايو اچي رني، اي الله ٻچو ڏنئي اکيون ڏيس، ٻچو ڏنئي اکيون ڏيس، ٻچو ڏنئي اکيون. روئي روئي چاليهن راتن ۾ رب کان ٻچي کي اکيون وٺي ڏنئي، جنهن بخاري شريف ڪتاب لکيو. جنهن جي دعا لڳي اتان دعا ڪرايو ئي نه ٿا. مان جهڙن ٻه نمبر ملن جي پويان پيا آهيو. هاڻي ته هر شيء ۾ ٻه نمبري اچي وئي آهي. هاڻي هڪڙو مريد پنهنجي ٻه نمبر مرشد کي گهر وٺي آيو. ان ڇا چيس؟ چي ننڍيون وڏيون مايون سڀ گڏ ڪر، مان ڏسان پوء سڃاڻان پوء قيامت ۾ ڇڏائيندو. ڪيڏي ٽل ٿو ڪري پرايون مايون ڏسڻ لاء. مريد به ڪو ڪهڙو چريو هجي، ڏاٽو کڻي ڪن ڪپيائينس. اڙي هي ڇا؟ چيسين قيامت ۾ مرشد هوندا گهڻا، اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪپيل ڪٿي. اسان پيرن جي خلاف نه آهيون، هاليجي وارو اسان جو مرشد آ، امروٽ وارو اسان جو مرشد آ، ٻير شريف وارو اسان جو مرشد آ، پر مرشد ۾ چار نشانيون هجن، چار چار ڏاڍيان ٿو متان ڪو چين جو منڪر نه ويٺو هجي، گهڻيون ڏاڍيان، چار ڏاڍيان چئو، وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، کٽ کي پاوا چار، نبيء جون نياڻيون چار، ملو ۾ فرض چار، محمد جا يار چار. چار ته ٻيڙا ئي پار. مرشد ۾ گهڻيون اک ۾ حياء هجيس، دل صفا هجيس، زبان تي ذڪر خدا هجيس، جسم تي سنت مصطفيٰ هجيس. متان ڪنهن مون جهڙي جبي واري جي پويان سائين پهتل آ، پهتل ڪونهي، کيسو نه ڪٽائين. ڳيرو ويٺو وڻ تي، ڳيرو مٿون بازن اچي ڪيس حملو، ڳيري چيو مري ويس ڪاڏي وڃان، هيٺ جو ڏٺئين ته وڏو جبو، هزار مڻن واري تسبيح. ڳيري چيو هي ته ڪو صفا پهتل آ، چيائين ڪران هن جي جهوليء ۾ بازن کان ته بچان. ڪريو جو ته ان رکي تسبيح ڪڍيائين چاقو. پرن تي لت ڏئي ڪوهيس پيو. ته مطلب ڳيري جي اکين ۾ ڳوڙها. ان ڳيري روئي ڇا چيو؟ ڀٽائيء هن کي نقل ڪيو. چئي پيو ڏسي ڀليس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا. چئي ٿو تنهنجي ڪيسنگ مان کي ڀلائي وڌو. مون کي ڪهڙي خبر ڪيسنگ نوڪيا جي آ، سيٽ چئينا جو آ. مرشد وٺو کڙڪائي جاچي دلو تان وٺو باء پاس شاهه حسين تان ته به. متان ڀڳل هجي مائي ٻوهارا نه ٺوڪي. دلو تان وٺو کڙڪائي مرشد تان وٺو مشرڪ بدعتي وياجي بي نمازي شرابي. متان قيامت ڏينهن انجڻ سوڌو دوزخ ۾ هجي. ڳيرو ڇا ڏسي ڀليس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا، اچي پيس تنهنجي دامن ۾، ڏسي لال لبيس. مون ته ڀانيو هون درويش، پر تون ته بازن کان ئي بڇڙو. بخش جي رات، توبه جي رات، رٺل رب کي پرچائڻ جي رات. اها حلوي جي رات ناهي ملو. ڇوڪرو اها ڦٽاڪن جي رات ناهي. اها رٺل رب کي پرچائڻ جي رات. خدا جو قسم مانجي ٽيم ڪونهي منهنجو ٽيم ختم ٿي ويو آ نه ته مان ٻڌايان ته اها رات اسان جي نبي مديني پاڪ ۾ ڪيئن گذاري. ان رات ۾ اسان نه بخشدا پر پنجن ڀاڳا ڪونه بخشدا. پنج پنج اهي ڪروڙون ۾ باغ آهن، اهي رحمت پوريون ٿين. توهان ڦلپوٽا چوندا نه واچ ورتي اٿم پر اها واٽر پروف آ. بالٽيء ۾ وجهي ڇڏ پاڻي جنهن ۾ ٽيپو نه پوندس. اهي پنج نڀاڳا رحمت پروف آهن، رحمت داخل ئي نه ٿيندن. گهڻا؟ اهي پنج ڏسيانو، ڏسيانو، ڏسيانو. هڪڙو مشرڪ جيڪو الله تي شرڪ ٿو ڪري. بس ڪيان. هڪڙو مشرڪ، مشرڪ جي معافي ڪونهي. شرڪ ڇا کي چئبو؟ الله. استاد بزرگ ڪرائيندا مان ڪهڙي ڏس. مون کي جبو بزرگن وارو آ، مان بزرگ نه آهيان. بس سائين کي وٺي آ دستار ٿيندي. الله برڪت ڏي سائين استاد غلام شبير صاحب جيڪو استاد العلماء سرتاج العلماء اي سائين فيض الله جو به استاد تڏهن ته سڄي جلسي کي ڪنٽرول استاد فيض الله پيو ڪري. ماشاءالله ماشاءالله بس ڪيان. هلو جا مون کي اڄ اهڙو مزو آيو آ جو 3 بجي تائين به مان واعظ ڪندس ڇو ته توهان سان منهنجو رت جو گروپ ملي ويو آ. پوء چوندو ان جلسي ۾ اسان آيا ئي ڪونه هئاسين. پنج نڀاڳا نه بخشبا پنج گهڻا؟ پنج هڪ مشرڪ هڪ ٻيو متڪبر وڏائي خور. هن هٿ ۾ موبائل هن هٿ ۾ موبائل ڪاٽن جا ڪپڙا. سڃاڻي ٿو مان ڪير آهيان سڃاڻي ٿو باء پاس جو آهيان اوڌر تي چانهيون پيئندو آهيان. ڪاٽن پاتئي مراد علي شاهه جو چاچو ٿي وئين ڇا؟ نڪ مان گند وات مان گند وڃي ٿو باٿ روم ۾ تغاري مال جي ڪڍيو اچي. ڇاتي لهي آ. قرآن ٿو چئي لا تمش في الارض مرحا زمين تي بوٽ جا کڙڪا ڪري نه گهمو مان رب گهڻن جون ٽنگان ڀڃي ڇڏيون. ولن تبلغ الجبال طولا ڪنڌ ۾ ڪلي هڻي پاڻ کي نه مان رب گهڻن جا ڳاٽا ڀڃي ڇڏيا. اڄ مشرف پيو آ دبئي جسم مان گوشت ڪري ٿو روئي ٿو چئي ٿو مران رب ٿو چئي موت نه ايندو آ علي. تو مسجد تي گولي هلائي تو قرآنن کي رت ۾ ڳاڙهو ڪيو تو قرآن پڙهڻ وارين نياڻين گوليون هلائي لاشن کي ڪيميڪل هڻي گندي نالي ۾ لاڙيو. خدا خدا آهي. هو ڏاڍو آ خدا جو قسم. ٻڌو قرآن جا دشمن توهان اونڌا لٽڪي پئو قيامت تائين محمد جي قرآن جو آواز دنيا ۾ گونجي. نعرہ تڪبير هالئي شريف جا سائين مفتي محمد طاهر ماشاءالله رات به سائين ويچارو قاضي احمد ڏينهن رات من هاڻي دستار بندي جو عمل ٿيندو پوء سائين دعائي خير ڪرائيندا سڀ ساٿي ويٺا هجو.